ہے دنیا بہنے ہمیں عشق ہے دنیا عشق سب الفاظ عشق سب الفاظ پورے عربی فاض ہے جلوہ پورے عربی فاض ہے جلوہ عشق سب جسم ہمیں عالم جان بر تخت دلیری سلطان از باده مردی سیراب کرسی کمر عالم تاب گنجینای عشق نایاب مسند دلاوری رو صاحبه صف شکن لشکر محاربه جنگاوری بی حریف از چنگی و پور علی ابن ابی طالب پور علی ابن ابی طالب قلب علی کی ارما اے بازو سید زی شاہ ہو آپ پہ یہ جاں قربان میدان میں سارے شیطان تجھ دیکھ کے ہوتے ہیں حیران اے شیر جری اے یزدان تجھ پہ تو سکینہ کو ناز ہے تو وفاؤں میں فراز ہے تو شیر حیدر کا راز ہے سب کے لبے یہی آواز ہے سب کے لبے یہی آواز ہے honor and valor you grant every wish and prayer the warrior like no other the one that Hussein called brother you'll be in our hearts forever this is testament to what you gave that the water circles your holy grave if our hearts are troubled or any pain we look to your shrine and call your name we look to your shrine and call your name اسد ابن علی الكرار بالحرب کسیف بطار ضرب العسكر ثم احتار سیفه احرقهم بالنار موت بركان وشرار نور الله نور الله الثاقبی ليث الله الغالبی طائر للحق مطالبي هذا العباس ابن ابي طالب هذا العباس ابن ابي طالب ادب را استاد در باغ ولایت شمشاد اون که دل و شد آباد در شعر حماس دیوان پابند به عهد و پیمان در بحر شجاعت طوفان
موج همه زیبایی ها روی اوست، رنگ شب سینه یک سوی اوست، دیغه و سانی زلف قار حق، آسمان در لحظای هوهوی اوست، آسمان در لحظای هوهوی اوست. دار حسینی سب بیبیوں کی زندگانی، ذمہ دار مشق و پانی، بازو کی دی ہے قربانی اور جسم سے خون کی روانی، چلائی زہرا ثانی، چکی تھی تب شہ کی کمر، جب گرا ہوا تھا تو خاک پہ، بولے رو کے ہائے وہ نوحہ گئے، میرا غازی تو ہے میرا جی گئے، میرا غازی تو ہے میرا جی گئے. Protector, and you were the army's commander. You stood as the standard bearer. You mastered the art of combat. The whole of Arabia knew that no one had the skills that you had. When you stood against the enemies, you broke through their lines with so much ease. With the blood of Ali running through your veins, sacrificed your two arms for Hussein, sacrificed your two arms for Hussein. كشف الكفار عن الماء كالشمس تجلي الظلماء غدروه غدر الجبناء قطعوا كفيه الأعداء خضب جبهته بدماء وحسين قد سمع نداء نور عيني نور عيني يا حسين صاب عيني صاب عيني يا حسين ثائر للحق مطالبي هذا العباس ابن أبي طالبي هذا العباس ابن أبي طالبي.